حاوها أتونايو دياسبورا خباتاتنيو أني إلو يخون كن معابلي أتهزر بازل freedom of speech allo أو نايم مزراب freedom allo what about us هوار أباو تبعدنا تيكونت تبعدنا جن يلن ديمقراطي أزيو أقداس مخانونا يزنقعن تمسجن أول سعيد ديمقراطي زبلك على صويع خزارب جميرو انت لا زي بركة تهسه نحنا وقيل تمطيو يلن إلا إنا نقمت تمطيو جن علنا إنا تقرأي نقدمي نمنتاي شعبية هنا أنا أعمل كمية دخات حقوسا نزل لخا لوم دقا ودع عليهم مالتي هذا الله يوم الصرحو ودعنكم كيولنا كنت حاتات لنا ندحر كوين كنت حاتات لنا كم بعض يوم حسكاجن نبتقرأ نقدمي تتكيدا يتقلل أنت أخلت عندي الزبال ناتنا إلاس ملاش بكولونياليزم زخور هذا ساتهم طرحهم كافر اكسسيف ناشوناليزم وارمونغريزم كعبيو نعم كريم كان لغون تاي كم زرعين تفلت ريحة بقى الجونوسايد نورا نايت مال تجري تعو حد سئلو تنتلتل ناي والقسوات يقولون أنا بايدوي خونا عينة تقاط عم رغيبو قبل علي مرحلة تجري كنصالح قبر سراويت إيرترا دوبت إحسو مسي بزحت بوتات وعاصيرهم كم زلون يتبقى على ودت تسهل ليش جيني بايدو كل سلام تعنها باللي كما يعلقهم كما يتقنيو كبراتن فتواتن تختاتلتي شدن رياكتس 1 جاير مسجن أنا بوغني اجزي أبهري مسجن سلام عليكم نسخاتكم كم زغماي كمتهلو بعد ملء تسفائي نامنا يلو معنت فيديو حيزوكم كسجري حدش تندحر داخلكم جن سابسكرايب لايك كومنت شير بموالنا بكالوت كتب صحوب بخبري عدمكم نبارات تندحر داخلكم دما كم زوم أحواتكم مالتي هنات رئيتو زصحفوا لي سبات بملؤهم أبغون تكونوا يعدمكم تخلى سنبت برها مع بالميديا قدفو صقيلكا استقدد سر مسفاي جمر كل يتبل بولو يبلون اللو مالتي اوكي اي أره تا سفاين يروتو الفوتو زوت أتديا أبيت جود حراي إيه حبشاز فتلك أتسجم أيها اللغول حقهم يمزي حرايسكي إيشي أطلب بالله زرعنا يا أخي أمالتيو شدناوي بلهم صرخ دعتيل نلو أبراهام هايلو حوائي مالتي نشدني بلهم يبلن نلو مالتي صرخ دعت صرخ دعت كدعت ندحر كوينهم بلهم كنوا لقينا خولو بلو بهار بلو كنوا لقينا أنا من دانو دا مالتيو حراي بزغونه بتعامل عزيز قربي مالتيو Welcome to Shidden Reacts 1 أمونا بنايلو مع أنت فيديو خنسجر كلا بفتح نجستنا هنجمر مالتيو فتح نجست هاي دزبلنا مسيلكم كسحقكم يبلنا له فتح نجست بوك تيك توك كونتنت كابز فطرو من أسيات لك عدنا مالتيو حدا يو بتعمي دس كابز بلنيو أتصلوا له نفع برتع جوبز نحنا خاري توتات كنبينا افتنات كا تيك توك دياسبورا مخونا انتاي مخونا فتح نجست با أبي أمريكا تتخطى تسدل لي نيرها أنا دياسبورا تتخن إيجوري دم تسدل خنيرة تسدل لي نيرها مكينة دو موبايل حتى حد يرسدد تمام طيب ما راحي كأتم تسدلنا مالتكو إترام في حد سدلنا مالت دي أمريكا مريحين عنا بوت نوعهم زمر حلهم زل عيني نتاتهم كو بيت مغري كونسل دو قل زبهال مالتي سينيت مغربيت دو عم زبهالو قالوا هو متحاوي نساتهم دمص 50 زبهالي فولط يوم مالتي لعل 50 تحت 5 حراي كان عندنا سيدك بحد معلتي بولو እሺ بزخونه قصلا مالتي نمسحق زخوينا بقدميت جميرنا مصينا نيرنا قصلنا ናብ ጉዳይ ማዕበል እዩ ግደፉ ወስኪ እዚ ህዝቢ አግባብ ገበሩ ኩላትኩም ሓደ ይባሃሉ ላው ዘለው ብሙልኦም ማለት እዩ እዚኦም ብሙልኦም ትሪኦም ዘለኹም እዚኦም ጉዳይ ጽምደ እዮም ኣብ ላዕለ ዘለው ኸ ተጸመዱን ዘይተጸመዱን እዮም እዚ ማለት ጸማዳይን ሓረስታይን ምዃኖም እዩ ንስማዕ ናይ ሰሎሚዳን ናይ ወጣባን ናይ ኣወል ስዒድኒ እዚ ሓውዚ ከኣትወና እዩ كأتولنا يقدفوا حو كأتولنا يو دياسبورا خباتاتن يو زنا أول سعيد أي عجبن إلى خزارة كله كان يخلو سبل حنسا أنا زقن نجري بالليل كابزنا يوتيوب كابزنا زقن نجر على الأول سب زقن أكاس خمان قدس كني سريحو تماهرو معبيلو نبرون هيوتن نهاجر حراي سب زقن أكا قدس كن أنت خوين إمبر كأني إلو يخون كن معبلي هتزرب زلنا بابا أرجع كتسلاسكي بزعبتها وقع قص إلى زلنا يود أبا لمتمت زبالة زرب الله ناب أخن كده نتم إثيوبيان عدوميو مسلوميو ناي freedom of speech allo ወይ ናይ ሚዲያ ነፃነት ከምት ትመን አዛ ካለ ጎሊ ኣብ ኢትዮጵያ ናይ ምዝራብ ነፃነት ኣሎ
أبيرنا خير وربط عندنا وربط أز أنت هزبي حق تتزاري من صادي أتم تقولهم أو نايم مزراب فريدم الله وربط أز يلن أمريكا عدة يلن الله لك أتعمل سنسخة خدم على الخوار أبا وتبع عندنا تيكونت أو عندنا جن يلن أو عندنا يلن انتهي الكادمة أو عندنا يلن نسألنا يلوم كابس تزاربوا من يوم مسيلك برجيد نحمد يوم سلازي برجيد نحمد يخطون أنا يكونني يا مسخاتكم جن مزراب ناي مزراب نسألنا تجنا أو عندنا يلن قرحنتي تزخونة تايبها مو تقال صندوق هلو تخوينو نو مسخاتكم ما يقالسني لمن تاي زيتك قالس كن محجي يصرفكم يا حجز كما يجي يحفرون مالتيو يحفروني أكو تزارب أمبر كايل زربها يبلا أبيت معبل كما عينتك كايدا خدلو مسيلكم أكايدا أتصون يكون نورت أتصل أتنكران نزول أكايدا تايز باليزي قوبية ديمقراسي أزيو أقداس مخانونا يزنقعن لو ما بعلمنا بزعبا سبقوا مسلاتن ديمقراسن يبزاحي واحد أفلوتو زي بلو سبيل لنك بحالي قال سبقوا مسلاتن ديمقراسن كتحسن كله أبجبت استمركو سهنات نغفيتان مقرمتان مغرب نخلو محبر سب أقداس النتو أنا إسكاز الرأي كونن تمسجن أول سعيد ديمقراسي زبل قال صويع خزارب جميرو وأنت فتقر الله خاب سماي مالتي الله ويلك زيد نزي كوينا نصبنيرنا مصيخا لهيدو خصبي كايلو ديمقراسي أقداس مخانو زعلم زي زخحد سبيلن دحن بأف ندي تزربا وبأف كم جمرنا من كوينو من لفلاف جميرو ملو حج مالتي صبو ديمقراسي واقداسيو كابتوم 1931 عامة مرت نتناي هصي حسلاس حق منغست خاب زحفو حدا سبأي مالتيو بجرو نتكلا حواريات مثل انت تغاغي ازي سي ديمقراسي نزي سلطنو عدتات ادلا يكون نكواداس حماقيو دم يفاسسوم غلغله زبل نيرو مالتيو ديمقراسي شمويو لوم توهيبنا مسيلنا امبر ديمقراسي مالت تفطرو او يمسل دق سبات مخوانو زفلطو بزحات سبات يلوني مسلني ديمقراسي ادم سب كبور انتلو كم انسسا مسألة زبلة بحالة تصحفة قدم قلب العامتاتي حجي يكونون كوين تغيرت خمدي عينة تحساسبا سب كاب انسسا فلي زبلو نجر زدولي نجر تلو ويحتت نعوخا أملسي رخيبو بتمرس انت عاقبو صبوق تزي عاقبو كالي ممارس خوصد انفر يقبر لوجيكالي يحسب يمزازن يوسن وسينو خا ساوند ديسيشن مالتي زي تعسلو نجر يقبر ازي تفطيرو اندحالو اود سب كمدي عينة تفطير اندحالو بجاك حند عنجه كله نجر تفقيد لي زي ديمقراسي زي ديمقراسي أول صاحبي زنقعها ويلكم جن صمد عسرته مالتيو نحنا وقيغ تمطيو يلني لنا اينا نقمت تمطيو جن علنا اينا زبليو صمد عسرته حجون تماساسال دايلما ايو حشويو كافتم كاب حدث كاب 9 زنبرو قدمتي وكا قداموت ناي صمدو منقدتات زتفري ነገር ይውልን فخران مفررحن مغعبعن بدحري خا مالتيو علنا مبالن زحاز ነገር ይዝመጽ ዘሎ مالتيو صمد عسرته يمصل ይብልና አለው زين حدي صوم دمو كابكال زفلا يكون قلت يا جراب تزفات زين حبار صلاحيو نبي مكات زكبر صوم دويو حديث نجار يكون متحرقا صوم دو انت لا زي كبركا تهسه توسخي اشحات قيح تستخفل كم مخفال كنت تخفلنا يا أخلنا إلنا مسكور وابتنا تحببرنا صندو فتيرنا نايكلتنا السلام سلازة قد السنة محابركم مسرح تمثلوا إلا سلازي أي حد نسألم كفيل لأنا قدم حجي نتي زخفلنا أنا جركعة كين خفل مالتيو صمدو بغلتي وجن أقداسي يوزبل حدا دمت أو حون أزهابور إيتايو سوما يفلت كون تفنو يلوم ولو قدم حجي فلت كون أني حمالتي قرأتا جن حجي فلت إله بزغونة صبوا حسابي يمتيو جلس أنا مقبارسي قدم حجي بغمينا نحنا أبزي أبكم دي وديقنا زلنا تايو قد إمونا ندحر دايلنا زي فتحت أقم كافتم كالوت عالم بستفلي ملكوع يكونن تقدم زي النبرة مالتيو ناي بعده مجزأة تاريخيو سلازي نسخ على إريتريا تجديدا ناب بعده مجزأة أتين دحرايك أتجديدا حجوم بتماساسالي مالتيو مس بعد إثيوبيا ناب فيدريشن تماليسن 1993 مالتيو ناي وعلم نسأنت أوجوم 98 تنكسا كل تجعمة مهرت وق تقايدو بزعبا بعد ما ملكت بفلاي مالتيو بدحري إخاء مالتيو ديسترست مالت زي متأممان كيدو ميليتارايزيشن كمزين عينت وتقدر مسلطان قلقل زبهال دحرس وسنة عمد كا ناي سلام
ውዕል ተፈሪሙ 2018 ከም በሐዱሽ ተሓጺብካ ጭቃ ዝበሃል ሰራዊት ሻዕብያ ዘይመልከቶ ኩናት ኣትዩ መጽኡ ንትግራይ ወሪሩ እዚኣቶም እዮም ከይድታትና ማለት እዩ ዝተፈለየ ነገር የብልናን ኣብዚ ኩሉ ዝሕደፍናዮ መከራታት ሕጽረ ቢለ ዝገለጽክዎ ማለት እዩ ዝነበረ ታሪኻዊ ኣካይዳን ሕርዳ ርኢናዮ ታይኹም መትሪፍኩም ተተባሂልና ከም ህዝብታት ዘትረፍናያ ነገር ሽልማት ይሉ ዘውግዕ ሰብ እንድሕርዳ ኣልዩ ዝደንጽኦ ሰብ ይኸውን ማለት እዩ ታይና ትሪፍና ድኽነት ጥሜት ስደት መከራ ከምዚ ምግፋፍ ሰብኣዊ መሰላት ኩሎም ነገራት ከዓ ኣባና ክትግበሩ ጀሚሮም ማለት እዩ ተዋና ጸገም ኣባና ክትግበሩ መጀመሮም እዩ ብዙሓት ሰባት ነዚ ነገር እዚ ከም ኣወንታ ተቀቢሎም እውን ብስሩ ዘይንሕና ኣብዚ ዓለም እዚ ካሊ ሓየለ ሰብ የለን ዝብልውን ካሊ ማለት ንሕና ብዘይንፈልጦ መልክዑ ንጸገምሲ ኩሒሎም ወርቂ ዝገበሩ ሰባት ንረአለና እንዲና ጸገም እዩ ንጸገም ተልከ ጸገም ጥራሕ ይኮነ በዓል ብስሩ ጸገምሲ ብመሰረቱ ጸገም እዩ እንተኾነ ግን ካብዚ ተረዲእና ናፍቲ ቅጽል ዝበለ መፍትሕታቱ ክንከድ ከለና ግን ቅልል ብዝበለ መልክዑ ብዙሓት ነገራት ክግበር ይከኣል እዩ ካብኣቶም እውን ስምምዕ አልጀርስ ዝበሃል ማለት እዩ ቅድም ሕጂ ብዛዕባቲ ኣዋሳን ቦታታት ማለት እዩ ወይ ከኣቲ ዶባት ተሓንፂፁ ንኽወሃብ ከም ብሓድሽ እውን ዝሕንፀፅ እንድሕርዳ ኮይኑ ዲማርኬሽን እንድሕርዳ ዘድልዮ ኮይኑ ክግበር ምግባር ሓደ ስራሕ እዩ ማለት እዩ ካልኣይ ከዓ እቶም ሕጂ መፂኦም ዘለዉ ከም በዓል ጽምዶ ዝኣመሰሉ ሓቃውነቶም ተረጋጊፁ ክረለዎ ንብሎም ዘለና ማለት እዩ ናይ ዲፕሎማሲ ዝኾኑ መንገድታት ወይ ከዓ ዲፕሎማቲክ ቻነል ዝበሃል ማለት እዩ መንገድታት ምኽፋት ሓደሽቲ ከምዚ ታይ ዝበሃል ኣምባሳደራት ናይ ዲፕሎማት ቢሮ ምኽፋት ማለት እዩ ኤምባሲታት ምኽፋት ብድሕሪኡ ምዕላል ወግዕታት ምጅማር ዓርሰ ምትእምማን ዘማዕብሉ ስራሕቲ ሓቢርካ ምስራሕ ብምዕባል እውን ድሕርዳ ኮይኑ ሼር ዲቨሎፕመንት ዝበሃል ማለት እዩ ሓቢርና ንዓብየሉ መንገድታት ምንዳይ ናይ ኢኮኖሚ ሓበራዊ ዕብየት ኢኮኖሚክ ኢንተግሬሽን ዝበሃል ምትሕባራት ክህሉ ምግባር ኣፍቶም ዶባትና ዘለዎ ማለት እዩ ካብና ብኒልና ከይፈላለናሲ ናይ ንግዲ መስመራት ምዝርጋሕ ክሮስ ቦርደር ትሬድ ዝበሃል ኣለዎ ማለት እዩ እዚኣቶም ነቲ ዝኒሄ ሕጂ ንኣብነት ናይ ኩናት ዶ ወዲ ኩናት ዶ ውዕዊዕ ገለገለ ዝበሃል ነገር ናብ ምትሕግጋዝ የማዕብልዎ ማለት እንተተሓጋጊዝና ኢና መናእሰያት እውን ሰሪሕና ንበልዕ ቶም ዓበይቲ እውን ክሳብ መወዳእቶም ቤተክርስትያኖም እንዳሰዓሙ ዝነብሩ ቶም ህፃናት እውን ዓብዮም ትምህርቶም ተማሂሮም ዝዓብዩ ተዓዲ እውን ብጠቕላላ ትምዕብል ተዘይ ኮይኑ ኣብ ዘይኮነ ነገር ትጸምዱና ድሕራይ መሊስኩም እንደገና ድሕር ተጸሚድና ኢና ትብሉና ማለት እዩ ቅጥዕ ክህሉ ኣለዎ ጽምዶ መሰረታዊ ቅጥዕ ክህሉ ኣለዎ ዲሞክራሲ ገለመለ ዝበሃል ነገራት ብምሉኡ ዘተሓታተተ ይኮነን ሕጂ ይኮነን ተጀሚሩ ተርሚያ ልዕሊ 500 ሰራዊት ከዲዑ ይብልና ኣሎ እስኪ ሕጂ እውን ይርኢ ኣለኹ ዝመጽእ ዘሎ ተንኮል ሻዕብያ እውን ፈልጠ ተንኮል ሻዕብያ እውን ናብ ጸገም ከይትእትወና ጽባሕ ንጎ ታድላዮም ምሰርሑ ወድሐንኩም ከይውሉና ካው ንሕና ምስ ኢትዮጵያውን ተባሂልና በቲውን ወድሐንኩም ተባሂልና እሞማ ማእኸል ኮይና እንደገና 300 እንስሳ እንዲቅ ረኸበባ ከይኾን ስጋኣት ኣለኒ ኣደታተይ ክድፈራ ይደልን እንደገና ህፃውንቲ ትግራይ ዕዳ ዘይዕድኦም ዕዳ ክሽከሙ ይደልን እንደገና ህዝበይ ክበሳበሰ ይደልን ኣነማ ብሄርተኛ እየ ፈተኹም ጸልኣኹ ኣፍንጫኻ ንኸስ እንተደልያ ኣነ ብሄርተ ትግራይ ንቐደም እየ ንምንታይ ሻዕብያ እውን ኣነ ኣይኣምነ ናብ ጥዕና ክመጽ እንተኮይኑ ሻዕብያ ቅድሚት ሻዕብያ እናኸድኩ ነገራት ግምግመለኒ ኢለ ስለዝኣምን ክንገብሮ ከዓ ንኽእል ኢና ወይለክ ደቂ መለስ ኮይና ኢና ሓራይ ከመይ ድኻ ትሕጉሰኒ ዘለኻ ሎምሎም ድኣ ወዲ ዓደይ ማለት እዩ ብጣዕሚ ተረዳዲእና ሕጂ እወ ክንተሓታተት ኣለና እንድሕር ኮይኑ ክንተሓታተት ኣለና ካብቶም ዝግበሩ ናይ መወዳእታ ናይቲ ሰላም ዚ መንገድታት ሓደ እኮ ማለት እዩ ዕርቂ እዩ ዕርቂ ድማ ኩሉ ግዜ ሪኮንሲሌሽን ትብል ቃል ድሕር ዳሪኹማ በይና ይትኸድን እያ ማለት እዩ ዕርቅስ በይና ኸይዳ ተንጠልጢላ ዕርቂ ማለት እያ ማለት ድዩ ምስ ፍትሒ እያ ተተሓዘት እያ ጀስቲስ ትበሃል ነገር ኣላ ኣብኡ ጽቡቕ ዝኾነ ኮንዲሽን ምፍጣር ማለት እዩ ዲስፕሌስድ ዝኾነ ፖፑሌሽን ድሕር ዳልዩ ተፈናቀላይ ድሕር ዳልዩ ሪፊውጂ ድሕር ዳልዩ መሊስካ ሰተል ምግባር ናብ ቦትኡ ምቕማጥ ማለት እዩ ኣብኡ ተጣሓሱ ናይ ሰብኣዊ መሰላት ግህሰስ ዘጋጠሙ ነገራት ብምልኦም ከዓ ማለት እዩ ከም በሓዱሽ ብሓቃዊ መንገዲ ብዕርቂ ማለት እዩ ናይ ዕርቂ ኣካላት ጣይሽካ ሰርድ ፓርቲ ዝበሃሉ ኾኑ ይኽእሉ እዮም ወገንተኝነት ዝየብሎም ማለት እዩ ፍጹም ኣድሎ ዘይገብሩ ሰባት መጽኦም ዓሪቆም ትሽምግልና ተተኻይዱ እዩ ሰላም ዝመጽእ ካብኣቶም ግን ሓደ ፍትሒ እዩ ፍትሒ ዘይረኸቡ ሰባት ኣለዉ ስኢልካ ኣደስቢስካ ምዕራቕ ዝበሃል ነገር ከምዚ ንላዕሊ ንታሕትን ገለ ዝበሃል ወግዕ ግደፎ እዚ ኣይሰርሕን እዩ በቃ ዝኣረገ እዩ ማለት እዩ ዳሕራይ ካብቲ ናይ መወዳእታን ክንዋጋዓሉ ዝግባአና ነገር ከዓ ፕሬስ ፍሪደም እዩ ነፃነት ፍሪደም ኦፍ ፕሬስ ዝበሃል ማለት እዩ ወይ ከዓ ፍሪደም ኦፍ ስፒች ዝበሃል ማለት እዩ ክንዛረብ እውንስ ጽቡቕ እዩ ፖለቲካል ኦፕንነስ ዝበሃል ዘሎ ማለት እዩ ወይ ግልጽ ኮይንካሲ ከምቲ ሃይለ ዘውግዕ ዘሎ ሕጂ ማለት እዩ ብቕጥዒ ዘለዎ መንገዲ ኣነ እዚ ጠለባት ኣለኒ እዚ ስማይ ዲማንድ
ناتكا خازي طلبات كامش كمي غيرنا اينا نعاتهم تايز بحال نغبروم نسامعهم نوحدهم إلكا توقع تخيلك ايو تزي كوين جن حبايا شفنا بتبل منغدي كايد صمدو تبال ነገር የለን ኃይለ ደደቢት ከአማለትዩ አብ አርገጽ ተከክልከ አላህ በርትዕ በዛ መንገድ እዚያ ተኸድካ ንሕና ሁሉ ግዜ ንድግፈካ ማለትዩ ትንድግፈካ መንገዱን ማለት ንዓሃድሊካ ዘይኮውን ይኽእል ከለካ ይኽእል ብዘይገድስ ንዓናውን ስለዘለና ተተዛረቦ ዘለኻ ሽዑ ትብሎ ዘለኻ ነገር ንሕናውን ኮንፊርም ንገብር ወይ ከዓ አፊርሜሽን ንህበካ ማለትዩ ስለዚ ቀጸልና ብትቀጽሉ ዘሎ ቪዲዮ ብጣዕሚ ተመችኒ እሺ ከደት ጽምደስኪ ዝበዝ ትግራዋይ ደቅ መለሲና ትብል ከመይ ከም ዝትርጉም አይፈልጥኒ ደቅ መለሲና ትብል ትግራዋይ ተልኻ ግን ሞኺድ صباح دحر خلت ورعي أباي قدب يمرق سلازل خيدها أو خيدك دك ملسينا جاكانو ينايكا سعسع درفلو شعو خريقا زي تزحزني هلا زحزناني حجوني تواقع خفل زقل هزبن ما نسي تقرأي كم بعض يوم حس كاجن ناب تقرأي نقدمي تتكيدا يتقلني سمعهم من حد أخوينكم زي حاونا مالتي يوناتي بسرون دي أنا ولا حجي زربوا وقعوا كل نجار يتودي وودو خابز خونا نجارون ديزي تايق زولو كيدو من حد أو دملسي تبل تخوين كاسي كيد نفس أباي قدوي ما غير كادرف زي مالتي نسي أقدي وخيدو سلازين نسخاس أو غير كادرف يزبل أي ترد أنا كنت قدب مالتي من عدتها تتأكم تاين تعين تربح حلو بسر تاي كيف فلت مالتي سلا هيدرو إلكتريك باور سلا زولو تاي بحال ميجا بروجكت سلا عبيت بروجكتات سومي يفلت تسمعون ناتو سلا زي كونه حلفنا تسمعوا يفلتن زي مالت تفتوت تسألق أديتاتنا دورهو شيطن تمهاراي كوينو بمولو مالتي بون نخعدق بوتشع غزي انا نبعلي حدا شعقر شلني بون عدي قولي بون عدي جي فتخاص الاخ ازبلك زلو تشلمكو شلمات ببون ملقع توهيبي سلازي علن بصحيت افت زلن بصحيت دما ندعلهم بعلم يفلط الى قد يفلم زمصخي مسلكا مالتي علني هابني يبصحني يو داولك ايد دحري خيد غانا مالتي حجي نسخات بزلها كن ود ملص خوينكا ود تقدب زقدب غلغله نسخه ود منيها مالت تناشو اندخا غل جميركا زلها مالت ود منيها تقرايت بالنيركا سلازي منالبات موست بروبابلي نحرد اخوينكا تمريحا اخا مونتي فتخا وانت تمريحا زرو تمريحا اخا فتيخا وانت نيركا تمريحا اخا منم لوط يولو ندس تي بقعت نبرناي رؤسي خات كحدلي خا مالتيو سلاز موته امبرتا زهلو نير نسخاي فلطك قديم كاني حتخيد تزور بقى يغرمنيو اب كل يزرخوا اب كل يزرخوا حجلو معنتي يصرف يوعلل صباح كالي خطروا تخليهم سبايزي بتعامي انچو خلط عنديل زبحال ناتنا الاس ملاش انچو حمشت عنديل يزي حجي بسرو انت عنديلات يفلط انا يزي صمدو زته مس دكتور غبريس تخلو دكتور يوم مس غبريس تخلو دكتور مس دكتور غبريس تخلو يغبحال زلو مالتيو اتو بروفيشن ويكا ايتوسخلو واتاي بسرو تصاوا عندي زين كنتات ኤርትራውያን حواتنا طليان ስለተገዛእናስ ናይ طليان ወረስቲ ኢና ናይ ምዕባሉ ናይ ሲቪላይዜሽኑ ናይ ባህሉ ወረስቲ ኢና ኢሎም እነወሮም ብሙሉ خراغፉ ሞክሮም አመንጎ ተሪፎም ታናይ طليان ግን ስለል ደልኻያ ይትመጽን ታነበረቱ ንዕርዮም ስለል ሸርሸርዋ ስለል ደምሰስዋ ናይ ማንነት ቅልዋ አጋጥሙ ከም ህዝብ የልነገርካሎ ምክንያቱም ድሓረ ክንመጽት ዘይኮይና በኮሎኒያሊዝም ዝኸርዕ ህዝብ ሳቶም ጥራሖም ካብ አፍሪካ بملو ديكولونايز غيري ناي رئيس ديكولونايز غيروس غانا تكون نيجيريا تكون فرانكوفون يكون انجلوفون يكون ليزوفون يكون افريكا بملو الكولونياليزم او غيدي نساتهم زنوروا قتل اتوم لمثل حزبي اثيوبيا كولونايز غيرو نايلوم لو يوم لباشا قتلنا شوم باي بيلو سيفيلايزيشن غيرم زريو لطليان ግን ዋይ ትክክል እዩ ማለት እዩ ዞም ዶክተር ዝዛረቦ ለምቀነ ሰሚዕኹም ንሕርዳ ኮይንኩም ኣዝዮም ብጣዕሚ ብስል ዝበሉ ዘረባታት ካብ ዛረቡ ሰባት ሓደ እዮም ብጣዕሚ እኔ ተደኒቆሎም ዘለኹ ማለት እዩ ክእለቶም ድሕራይ ካብ ብዙሓት ሰባት እንታይ ይብሉ ኣብ ኮሜንት ቦታ ናይ ዩቲዩብ ናይ ቲክታክ ገለ ኣቲኽሪኦም ከለኹ ዞም ሰብኣይ ተኣሲሮም ድዮም ነይሮም ዋላ ስታ እዮም ሕጂ እውን ተፈቲሖም ኣብ ብዙሕ ቦታታት ኢንተርቪው ይገብረሎ ብርግጽ ማለት እዩ ሓሳቦም ተቐባልነት ረኺቦሉ ኢሎም ዝኣምኑ ለሰዓት ክኸውን ይኽእል እዩ ምናልባት ኣይፈለጥኩን ወይ ከዓ ቅድሚ ሕጂ ሰማዕ የብሉን ኣብ ዝወግዕዶ يوقع لهم كوني خليهم ويدما كاب جمركو كسام مودة تخبص حقه يلومهم كوني خليهم مزي خلهم من مارس أناتومي بزخونة جن حجز العلو توبيك انقفاتات على ونديم أفتن إحنا كم تجراي إثيوبيا إتراز أمصول بوتات ناي معرق ويكاتموليسهم تعريق أمسي حبيرون ناي معبال كيدتات انقفاتات زخون تجبارات على ويهم كافتهم انقفاتات زخون تجبارات كحدا في مجوقانيو شقين كان مجزاء مالتيو سلازي أب إرترا زخون يخون عينة نجار يلن سلازي بقى ناي كوميونيكيشنز بحال نجار يلن زرعي ونجارون كيوريون عاطي وميزولو فيديو وعلى شيء جزيء كم سيدي
نحنا كواس ناين نبعل سيزونينو ناين نبعل ساندياغو كوميدي قدم غزينا ودينا يو شعب دحريو زي تغزيو لو مغن كالي معت ممارسات ولا مالت صبوي مالتي كونكون اوف كورس معت ጣጣታት ሒዝ መጽዩ ማሕበራዊ ሚዲያ ወይ ካ ሶሻል ሚዲያ ማለት ተኾነ ግን አትሊስት ዝኾነ ብቕዓትን አተሓሳስባን ፍሊ ብዝበለ መልክዑ ናይ ባዕላቶም ዝኾነ አተሓሳስባ ሒዞም ህፃናት ከዓቢ መናእሰይን ከዓቢ ካብ ዝገብሩ ሓደ ነገራት ንሱ ስለ ዘሎ ኣብዚ ሕጂ ከአነት ናይ ብዙሕ ሰብ ርእሲ ሼፕ ገይሩ ወይ ካ አማሓይሽዎ ዘሎ ጉዳይ ማሕበራዊ ሚዲያ ስለ ዝኾነ ከምዚ ዓይነት ጉዳይ ከ ስለ ዘየብሎም ኣብ ፀገም እዮም ዘለው እዚ ሓደ ዕንቅፋት ካብ ዝገብሩ ነገር እዩ ማለት እዩ ዋላ ንዕርቂ ዋላ ንባእሲ ንኹሉ ማለት እዩ ንኽት ባእስ እንድሕር ዘይተሰማሚዕኻ ንኽት ተዓረቕ ተሰማሚዕኻ ዝበሃል ካልእ ማሕበራዊ ሚዲያ ዝበሃል ኮሚኒኬሽን የብሉን ምናልባት ግን ፈጣሪ ሓጊዙካ ብመንፈስ ዘይኮይኑ ማለት እዩ ካልኣይ ብሱረት ንሕና ዘለናዮ ማለት እዩ ኢትዮጵያ ኣብ ውሽጢ ዓዳ ንባዕላ ምስ ትግራይ ዘለዋ ፀገማት ብምልኦም ኣይፈትሕትን ኣብ ውሽጢ ዓዳ ዘለዋ ፀገማት እውን ምፍታሕ ኣፀጊሞም ለኦም ዘለው ስለዚ ዘይተረጋግዕ እንድሕር ደኣ ኮይኑ ሓደ ዓዲ ምስ ካልኦት ዓዲ ኣብ ዝገብሮ ርክባት ብተመሳሳሊ ተዘይምርጋዕ ንሱ ሒዝካ ኸይድካ ማለት ቶም ጸለውጥ ዋላ ሓንቲ ነገር የለን ማለት እዩ መወዳእቱ ግን ኣብዞም ናሽናሊስት ኢና ዝብሉ ሓይልታት ማለት እዩ ወይ ከዓ ናሽናሊስት ታይባል ስምዒታት ሴንቲመንትስ ኣለው እሳቶም ቶም ስምዒታት ንሳቶም ብምልኦም በቲ ህዝቢ ተቐባልነት ዘይብሎም ዳርጋ እንዳኾኑ ከዲኦም መወዳእቶም ማለት ጽንፍ ክረግጽዮም ኤክሰሲቭ ናሽናሊዝም ዋርሞንገሪዝም ከዓቢ እዩ ፍሉጥ እዩ ማለት እዩ ስለዚ ንኹሉ ነገር ብእየ ከፍቶ ክትብል ኢኻ ማለት እዩ ኣቢዩዝ ክትገብር ኢኻ ናሽናሊስት ዝኾነ ፓወር ወይ ከዓ ተሓሳስባታት ብምልኡ ናብ ጫፍ ምሰውጻሕካዮ ከዓ ኩሉ ነገር ብኹይናትን ወዲ ኹይናትን ገይረ ክፈትሕ ናብ ዝብል መወዳእቱ እውን ሓፂነ መፂን ቀጥቂጥካ ብምልኡ ክንድና ማሕረሻን ናብ ዕርፍን ናብ መኪናን ገለና መጓዓዝያ ትገብሮ ናብ መታኾሲ ናይ ምግባር ዓይነት ተንደንሲ ክመጽ እዩ ማለት ስለዚ ፓብሊክ ሚስትረስት ወይ ከዓ ብጠቕላላሲ ህዝብታት ነንባዕላቶም ዘለዎም ርክብን ቦካ ምትእምማንን እንዳተፈሓቆ ኸይድ እዩ ኣብ መወዳእቱ ድማ ብዙሓት ጂኦፖለቲካል ኢንተርፌረንስ ወይ ከዓ ናይ ምሕምዛቕ ስራሕቲ ኣብቲ ዘለና ገጸ መሬት ኣትዮም ብምልኦም ብዙሓት ሰባት ድሌታ ስለ ዘለዎም ከምዚ ዓይነት ክመጹ ይኽእሉ እዮም ስለዚ ትዕርቅታትና ሰላም ፖሲብል እዩ ግን ቀሊል ኣይኮነን ናብ ዝብል ነገር ተጠቓሊሉ እዩ خير زلوا مالتي زما بونا زلوا خا تخكليو نقبول اي زلنا مخنياتو تحق حق ندحر كوينو مالتي اتومو ندحر داه ናይ ረዳዳ ፀገም ተልዩ ኮይኑ ብኸመይና ፊክስ ክንገብሮ ንኽእል ምንታን ናብ ኮመን ዝኾነ ስምምዕ ክንመጽእ ዝብል እዩ መዲ ዓይነይ ግርም ጌር ክማ ንገርዮም ይዝብል ዘሎ እስኪ ንስማዕዮም ሕጂ እውን ሕዚ ኣነ ዝተወሰኑ መራሕቲ ኣለዉ ክሪኦም ከለኹ ኣነ ኦነስትሊ እየ ዝውግዓካ ምምሳል ገለ ምናልባት ኣብቲ ሞያት ኣሽም ዘይክግበር ይኽእል እዩ ግን ንዕኦም ክሪኦም ከለኹ እንታይ ከም ዝረአየኒ ትፈልጥ ዲኻ በቃ እቲ ጆኖሳይድ ነበረ ናይቲ ማለት ትግራይ ተዓቕሚ ሲኢና እቲ ፍቆዱ ተበታቲኑ እቲ መንእሰይ ትግራይ ፍቆዱ እንትጋደም ኣደ ትግራይ እንትትግሰስ ትግራይ እንትትዓኑ ዝነበረ ኩነታት ናብ ዓይነይ ክጅል ይብለን ኣዝኢፍ ንሳቶም መራሕቲ ነይሮም እቲ ኩሉ ኩነታት ዝተፈጠረ ብናታቶም ሕማቅ ብናታቶም ዘይከኣልነት ዓቕሚ ምንኣስ ዝመፀ ስለዝኾነ እቲ ጆኖሳይድ እዩ ብዓይነይ ዝረአየኒ ስለዚ እዞም ብውልቀ ሰባት ዳ ንልዕሉ ኣለና እምበር እቲ ታሕተዋይ ዘሎ መሪሕነት ተሓዱሽ መሪሕነት እውን ነዚ ገምጊሙ እቲ ውድብ ምምዕርራይ ንኽፈጥር እንድሕር ደኣ ባይታ ዘይፈጥር ወይ ከዓ ሓዱሽ ነገር ከምጽእ ተዘይክኢሉ ስለዚ ኩሉ ተመሳሳሊ እዩ ማለት እዩ ወይ ብኔትወርክ ዝተኣከበ እዩ ወይም ድማ ተዓቕሚ ዘለዎ ድማ መፈናፈኒ ባይታ ሲኢኖሎ ማለት እዩ መውፅእ ባይታ ሲኢኖሎ ማለት እዩ ተሕወሓት ቆይሉ ኣብ ተንጠልጠለ ናይ ውልቀ ሰባት እዩ ይብሎን ኣነ ባይዘወይ መሰረት ዘለዎ ኔትወርክ ዘለዎ ብጣዕሚ ንመስዋዕትነት ተዳለወ ሕብረተሰብ ዘለዎ ድሓር ድማ ካልኦትና ብስምዒትና ኢና ንገልጽ ዘለና እምበር ጥንኩር ውዳበ ካብ ላዕሊ ክሳዕ ታሕቲ ዝናበብ ውዳበ እውን የብልና ንሕና ነዚ ሲ ኣንደርማይን ይገብር እዩ ትብልዮ ዘለኺ ነዚ ስልዕ ቢልና ንድብርየሉ መስርሕስ የለን ዘሎ ነገር እምበር ኣነ ዝሪኦ ዘለኹ ምይጣት ኣሎ ንስኹም ሆስት ትገብርዎ መዓት ወረቃቕቲ ይቐርብ እዩ መዓት ነገራት ከምቲ ትብልየሉ ካብቲ ትብልዮ ዘለኺ ብላዕሊ ኣብ ሚድያን ኣብ ሶሻል ሚድያን ይትንተን እዩ ግን መርገም እዩ ዝበዝሕ ታነ ትግራይ ተባሂላ ተዘርበት ኣብዚ እዋን እዚ ኣብዚ ዘጋጢሙ ዝኒሄ ኩነታት ውድቀት ናይ ኢትዮጵያ ብኻልእ ባህላ ውድቀት ናሃተይ ዝምነ ሓይሊ እንተልዩ ኣብ ኢደይ ዘሎ ነገር ብሙሉ ተጠቂመ ከጥፍኦ የመጠንቀቕታ እዩ ውድቀተይ ዝድሊ ዝምነ እንተልዩ ኣብ ልዕሊ ትግራይ ዝኾነ ዓይነት ኣጋጣሚ ረኺቡ ኣብ ልዕሊ መሪሕነት ትግራይ ቅንፀላ ክገብር ዝተዳለወ ማእኸላይ መንግስቲ ምህላው እዩ ዘርኢ እዚት መልእኽቲ
تملأت زي مالتي أشي حجي أبزي نري أزلنا مالتي ناي أمحرك BBC زينا نديو أبو خا مالتيو إثيوبيا خمس خصصاتيو نزي خصات تزلا قداي دما مالتيو تقللا سراويت شعبي ويكا ناي سراويت إرترا دوبت إحيسو مسي بزحت بوتاتات واتيروم كم زلون أفتو بوتاتاتون آتيوم كم زلو يعني حبرات منقستات كسيسة زبليو تزينا رأستي قريب زلو سمعنا ويكا سبيعهم تخونو نجاريو مالتيو زيوم بتعامات حساسة بزجورو زلو قداي نتي زلو نايتي كوابينا زلو ناي قدونا زلو نجار بمول نابتينشن زقتو وطرت زقتو نجار مالتي የኢትዮጵያ ሉዓላዊነት ጥሳለች ይላል። ጄኔቫ ሄዶ እኮ ነው እቺ ግዙፍ የምትባለው ኢትዮጵያ የ3000 አገር የ3000 ዓመት ሀገር የምትባለው ማንም አይደፍረንም። 1 ሚሊዮን ጊዜ ብትዋጉ 1 ሚሊዮን ፐርሰንት ልንገራችሁ ኢትዮጵያ ከዚህ በኋላ ትፈርሳለች የሚል ስጋትም የለብኝም። የለም እኔ በቃ የለም አሁን ዘና ብዬ ነው ምናምን የሚለው እና አሁን ጄኔቫ ሄዶ የኢትዮጵያ ሉዓላዊነት ጥሳለች ስለዚህ ከም ሰማዕኹም እዩ ማለት እዩ ወሲኹሉ እዩ እዚውን ብዙሕ ዝተዘርበሉ ጉዳይ ነይሩ ኣብቲ ጉዳይ እዚ ብዙሓት ሰባት ርእይቶ ይህብሉ ኣለዉ እዮም ገለገሊ እዮም ማለት እዩ ኮነ ተባሂሉ ዝግበር ዘሎ እዩ ወይ ከዓ ንምኽሳስ ስለ ዝተደለየ እዩ ዝብሉ እዮም ብሓቂ ጥሒሱ ኣሎ ዝብሉ ሓሳባት ዝገልፁ እዮም ማለት እዩ እንተተጣሓሰ ቅድሚ ሕጂ እውን መፂኡ ጥሒሱ ነይሩ እንዲ ሽዑታ ኮይኖም ዘይተዛረቡ ዝብል ኣካል ኣሎ ደድልዮ ሓሳብ የንፀባርቕ ኣሎ ናይ ሎማዓንቲ ቪድዮ ነዚ ዝመስል ነይሩ ክሳብ መወዳእታ መደብ ግን ንስኻትኩም ተኸታቲልኩም እንድሕር ዳ ኮይንኩም ናይ ብሓቂ ሃናፂ ዝበሃል ርእይቶ ትኽክለኛ ዝኾነ ርእይቶ ማለት እዩ ኣብቲ ናይ ኮሜንት ቦታ እንዳፅሓፍኩም ላይ ክትከዱ ብክብሪ የዝዕድም ሓደሽቲ ኮይንኩም ነዚ ቻናል ካብ ተመሳሳሊ ሳብስክራይብ ላይ ካሜንት ሼር ብምግባር ናብ ካልኦት ከተባፅሑ ይዕድመኩም ርእይቶታትኩም ጻሓፉታ ሎام ቅን ኾነልኩም የዝምነ ቻው ደህና ቀኒውታ ጉድ ላይት ደህና ሕድርታ ሓዋተይ ማለት እዩ